گڑا ما سنگتی ءَ را کہ جست پرس کتگ ءَ، پرچہ کہ لازمی مئے علاقہ ءِ، مئے ملک ءِ، مئے پجاروکاں، مئے مردماں، گڑا آہاں گو کہ سرپرازی حوالہ ءَ اے ڈول ءَ گپے کنگ ءَ، گڑا من ڈائریکٹ سرپرازی گوما کانٹیکٹ کتگ ءَ، سرپرازی گوما رابطہ کتگ ءَ۔ سرپراز ءَ پوریں قصہ منی کرا آورتگ ءَ۔ آ قصہ ءِ اشکنگ ءَ رند، قصہ ءِ گوشدارگ ءَ رند، او سرپرازی گوما زندگی کنگ ءَ رند، ما ہمے سرپد بوتوں کہ سرپراز رد نہ گوشگ ءَ ایں۔ ایشی ءَ پد ما لائیو ءَ کو، لائیو بانک انیتا جلیل ءِ واستہ من کتگ ءَ، ما آئی ءَ را یک رندے پدا ہمے سرپد کنگ لوٹاں کہ اے سچویشن چی بی، حالت چی بی، بایدیں آ بلوچ فلم انڈسٹری ءَ یل مکاں، آ بایدیں اسے اسٹیج ءَ یل مکاں، آ اسے وتی کاراں ہمے رنگ ءَ برجم بداری۔ بلے دو بنیادی مسئلہ ادا پیدا بوگ ءَ ایں۔ یک بنیادی مسئلہ ادا اے پیدا بوگ ءَ ایں کہ ایف I R ءِ توکا کہ ہمے بیان بانک ءَ داتا و ہمے گپ کہ سرپراز ءَ منی کرا جتگ اَنت، اشانی توکا زمین ءُ آسمان ءِ فرق ایں۔ دومی بنیادی مسئلہ اے بوگ ءَ ایں کہ ہر کس اے استیں ایف I R ءَ منی سرا راہ داں، او اصولی صورت ءَ من نزانی اے مسئلہ چیا اے رنگ و اے داب ءَ شتہ۔ نوں ایمانداری ءِ گپ ایں، ایمانداری ءِ حوالہ ایں۔ گڑا منی خیال ہمیش ایں کہ بایدیں ریڈیو بلوچستان کہ آئی ءِ کرا سرپراز ءِ زبان ءَ بیان کتگیں سرپراز ءِ مکمل قصہ استیں، آیاں بایدیں مہلوک ءِ دیما پیش بکن۔ اگاں ما اے بجیڑتیں کہ اے مسئلہ ایف I R ءَ نہ رو، اے مسئلہ استیں انچو مزن نہ بی۔ سرپراز محمد کسانیں مردمے نہ ایں، سرپراز محمد بلوچی فلم انڈسٹری ءِ مستریں ازمکارانی توکا یکے۔ سرپراز محمد بلوچی فلم ءِ ہما مزنیں انسانانی توکا، من نزانی کئے یات دارگ بی بلوچ فلم انڈسٹری ءِ توکا و کئے یات دارگ نہ بی، کئی ازمکاری یات دارگ بی، کئی ازمکاری یات دارگ نہ بی، کئے زندگ بی، کئے زندگ نہ مانی، بلے سرپراز محمد ہما انسان ایں کہ آئی ءِ ازمکاری یات دارگ بی۔ آ ازم ءِ یک بے تاج باشے۔ آ بلوچی فلم انڈسٹری ءِ ہست و نیستانی توکا یکے۔ نوں ضروری نہ کہ فلم انڈسٹری ءِ ہست و نیستانی توکا یکے آ اے وڑیں کارے یا اے وڑیں حرکتے کت نہ کن۔ منی ایمان ایں، من وتی ایز اے 40 سال عمر ءِ انسانے، من زندگی دیستہ، زندگی قصہانی توکا دیستہ، منی ایمان ایں کہ سرپراز کہ نشہ بہ بی، سرپراز مردم ءَ را عذاب کن، سرپراز مردم ءَ را ذلیل کن، سرپراز مردم ءَ را خوار کن، سرپراز مردم ءَ را زاہ دات کن، سرپراز مردم ءَ را تکلیف کت کن۔ چو نارملی قاضی صاحب ایں، قاضی صاحب ءَ اگاں کسے ءَ دیستہ کہ قاضی صاحب کہ نشہ بی، قاضی صاحب لازم واٹس اپانی توکا مردماں زاہ اوں دا، لازم تو قاضی صاحب ءَ مختلفیں حالتانی توکا گندے، بلے قاضی صاحب ہرابیں مردمے نئے۔ قاضی صاحب ءِ نیت کسی واسطہ خراب نئے۔ سرپراز محمد ءِ گوما من فلم کتا، ہر فلم ءِ ڈبنگ ءَ منی درائیں ازمکاری گپ ءَ مناں۔ مئے مستریں کوشش اے بوتگ کہ سرپراز کجام رنگے ءَ شراب مہ وا، پرچہ کہ شراب کہ بوا، لازمی سائیکولوجیکل مسئلہ ہاں و باز کم مردم اے گپ ءَ زان کہ سرپراز کہ عمان ءَ اتکا، من برتا یک سائیکیٹرسٹ ءِ کرا۔ آ باقاعدہ گولیانی سرا بوتا۔ آئی ءَ گولی وارتگاں و فلم مکمل کتا و سرجم کتا و سعید شاد و ایندگہ مردم اے گپ ءِ گواہ کہ سرپراز محمد انچو من ایشی ءَ ذلیل کتگا، آخری ءَ من ایشی ءَ مردماں فیصلہ کو کہ من ایشی ءَ را واپس را دیاں۔ من سعید شاد ءَ را من انگا یاد ایں۔ ما سعید شادی اے گپ انگا یاد ایں کہ من سعید شاد ءَ گو کہ جامی ءِ کردار ءَ نوں تو کنے، من سرپراز ءَ را دیگاں۔ گڑا منا سنگتاں نادیں سمجھاریں کہ سرپراز ہمے حساب ءَ تو راہ بدیئے فلم مکاں۔ و ما خاص منیر مومن ءِ سک باز منت واروں کہ منی روگا رند منیر ءَ سرپرازی گوما فلم کتا و سرپراز ءَ را زندگ بوگ ءِ موقع داتا۔ سرپراز نارملی یک تہنائیں انسانے، شراب و پوریں گوادر زان کہ سرپراز شراب وا چہ قسم کار کت۔ ایشی مطلب اے نہیں کہ من ڈیفینڈ کنگ ءِ کوشش آؤں نہیں کہ سرپراز شراب وا ہر کس ءَ را زاہ دات بکن۔ سرپراز شراب وا ہر کس ءَ را زاہ نہ داں۔ سرپراز اگاں شراب وا وتی نزیکیں مردمے ءَ گوما گڑبڑ کن، وتی پجاروکیں مردمے، چونکہ نارملی قاضی صاحب کنت۔ اے نارملی یک انسانی زندگی ایں، اے اسٹائل ایں کہ من شمئے دیما پیش کو۔ نوں مصیبت اش انت کہ منا ہچ درد نہ بوتگ ءَ، سرفرازی خلاف ءَ ایف I R بوتیں، منا درد نہ بوتگ ءَ، بلے ایف I R ءِ توکا کہ ہمے بیان کنگ بوتگ ءَ، ہمے گپ کہ نبشتہ کنگ بوتگ ءَ، اے گپ آ نیاں کہ سرفراز ءَ منی کرا جتگ ءَ۔ اے گپ منی ایمان و اے گپانی سر بھروسہ کت نہ کن۔ اے نہ کہ من گوشیں کہ خدا نخواستہ بانک استیں دروگ بندگا ایں، بلے منی ایمانداری، منی زندگانی، من بانک انیتا جلیل ءِ گوما 5 سیکنڈ نہ گوازینتا، 10 منٹ نہ گوازینتا، نہ آئی مردمی ءِ گوما گوازینتا، ضروری نہ من بگوازینی و ضروری نہ آ منی گوما بگوازینی، ہمے واسطہ من آئی ءِ درگت ءَ رائے دات نہ کناں کہ آ چے راست گوشگا ایں یا چے راست گوشگا نہ ایں۔ بلے من سرفراز ءِ درگت ءَ رائے دات کناں۔ سرفراز ءِ گوما من زندگی کتا، سرفراز ءِ گوما من عمر گوازینتا، سرفراز ءِ گوما من وقت گوازینتا، سرفراز ءَ منی لوگا نان وارتا، من سرفراز ءِ لوگا نان وارتا، سرفراز مئے سجیں مردماں زان، مہلوک ءَ زان، سرفراز ءَ را سجیں گوادر زان، سرفراز ءَ را سجیں بلوچستان زان، سرفراز ءَ را سجیں بلوچ زاناں۔ اگاں بانک سرپد بی کہ سرفراز محمد ءِ سوب ءَ بلوچ فلم انڈسٹری ٹٹی ءَ گیتی، گڑا بانک غلط ایں۔ اگاں بانک سرپد بی کہ سرفراز محمد ءَ آئی ءِ لوگ ءَ دور کتا و سرفراز محمد جنینے ءِ سرا استیں اے حد ءَ تک شت کاں، گڑا ما حق بجانب اوں کہ ریڈیو بلوچستان ہما آوازاں شنگ بکن کہ سرفراز ءَ قصہ مئے کرا آورتا۔ ما آخری حد ءَ تک کوشش کو کہ ما اشاں شنگ مکناں۔ ما آخری حد ءَ تک اے جہد کو، منی درائیں سنگت زاناں، منی درائیں مہلوک زان کہ ما آخری حد ءَ تک کوشش کو کہ اے گپ دیما میاہاں۔ بانک انیتا جلیل ءَ اوں بلوچ فلم انڈسٹری ءَ ضرورت ایں۔ جنیں آدمانی واسطہ آ یک راہدربرے، آ فلماں کارائیں، اسٹیجاں کارائیں، بلوچ جنین ءِ ضرورت ایں۔ ما انگا ہوں آئی ءِ خدمت ءِ منوکاں، بلے ما اے گپ ءِ منوک نیاں کہ ایف I R ءِ توکا ہرچی نبشتہ ایں راستاں۔ لازمیں، من کہ گوشگا ایں راست نیں، گڑا منا وتی موقف دیما آرگ لوٹی۔ من وتی موقف ءَ دیما نیاراں۔ ہما روچا کہ واقعہ بوتگا، ہما روچ ءِ جندا من سرفراز محمد فون کتگا و ہما روچ ءِ جندا سرفراز محمد ءَ ٹوٹلیں قصہ منی کرا آورتگ۔ رندا ما پدا اتکوں لائیو ءَ کو، ہمے لائیو ءِ توکا اے جہد کنگ ءِ کوشش کو کہ مردم سرپد بہ۔ من نزانی، من اے سرپد بوگا نہ اوں کہ دروگ بندگا ایں و کے راست گوشگا ایں۔ من اے سرپد بوگا نہ اوں کہ کے حق ءِ سرا ایں، کے حق ءِ سرا نہ ایں۔ من اے زانگا نہ اوں کہ کیا راستی گون ایں و کیا راستی گون نہ ایں۔ بلے یک زمانہ ءَ من یک لائیوے کتگا و آ لائیو ءَ وتی دوست اے جے بلوچ ءِ نام گپتگا و من گوشتگا کہ اگہ جنی آدمی بیت و بگوشی کہ اے جے ءَ منا کار داشتا، ما گیشترنی ہمے گپ ءَ بے ہیال باں و آ مردم ءِ گپ ءَ گوش نہ داراں۔ من سرفراز ءِ گوما زندگی کتا، سرفراز ءِ ہمراہ بوتگوں۔ ما اے گپ ءِ منگ ءَ تیار نہ اوں کہ ایف I R ءِ توکا اے چیز نبشتہ آں۔ ما اشانی منگ ءَ، منی ایمان، منی عقل، منی وقت کہ سرفراز محمد ءِ گوما گوازینتا، من ایشی واسطہ تیار نہ اوں۔ ما اے گپ بہ دیما نیارتگ اتاں۔ اگاں اے بلوچ فلم انڈسٹری ءِ یک انچیں مردمے ءِ درگت ءَ مہ بوتیں کہ ما آئی ءَ را مومنے سرپد بیں۔ ما قاضی صاحب ءِ نارملی ہزار واٹس اپ کیت ایں کہ ہزار دیگ ایں، کدی من ءَ داں، کدی ترا داں، کدی آئی ءَ داں۔ ما مدام گوشتگ کہ زاہ ایکسپریشنے، زاہ ءِ پشت نیت چارگ بی۔ مردم اے چارگا ایں کہ اے مرد اے گپا جنگا ایں، اے پہ زہر جنگا انت، اے گپ استیں غلط جنگا انت، یا ایشی انداز ایں، طریقہ کار ایں۔ اگر ترا ایشی انداز دوست نہ، ایشی کرا میار۔ اگر ترا ایشی انداز دوست نہ، ایشی وتی کرا میار۔ اگر ترا ایشی انداز دوست نہ، ایشی وتی محفلا میل۔ اگر ترا ایشی انداز دوست نہ، ایشی وتی ہمراہ مکن۔ ہمے واسطہ ما جہد کناں کہ ما 2 یا 3 گھنٹہ ءِ توکا، ہمینچو جلدی کہ مئے کرا بوت کن، ما سرفراز محمد ءِ موقف ءَ ریڈیو بلوچستان یوٹیوب ءَ شنگ بکناں۔ بوت کن باز مردم منی گپ ءَ دلا بکن، بوت کن بلکیں، من چونائی ءَ سرفراز محمد وت میسج کتگ کہ من تئی آواز ءَ شنگ کنگ لوٹیں۔ او تو استیں منا اجازت بدے، بلے میسج آئی ءَ را ڈیلیور بوگا نہ ایں۔ لازم ایں نوں ایف I R کتا، خاندان ءِ بلکیں نام ءِ مسئلہ ایں، عزت ءِ مسئلہ ایں، سرفراز وڑیں بزگیں غریبیں مردمے ءِ مسئلہ ایں، مہلوک کوشش کناں بلکیں کہ مسئلہ رفع دفع بہ بی، بلے ما یک گپے ءَ سرپد اوں۔ تو گندے بلوچ سماج ءِ توکا مردمے ایف I R کو، تو ایف I R واپس ہوں بزورے، بلے تو نام و دپ کو۔ بلے تو اے مہر آئی ءِ سرا جاگ کہ آ جنک بازے۔ تو اے مہر آئی ءِ سرا جاگ کہ آ لوگا دور کن۔ تو اے مہر آئی ءِ سرا جاگ کہ آ سیکشولی گنوکے۔ تو اے مہر آئی ءِ سرا جاگ کہ آ بدکردارے، بدکارے۔ سرفراز محمد ہر چیزے بوت کن۔ سرفراز محمد شرابی بوت کن، زاہ دیوکے بوت کن، گنوکے بوت کن، سرفراز محمد بدکردارے نہ۔ سرفراز محمد جنک بازے نہ۔ سرفراز محمد کسے لوگا دور کت نہ کن۔ درائیں مہلوکاں بانک ءِ وڑے نہ وڑیا اسٹوری دیستگاں، بانک ءِ وڑے نہ وڑیا پوسٹ دیستگاں، آئی وتی موقف بیان کتا۔ سرفرازی موقف کس ءَ نیستا۔ ریڈیو بلوچستان جہد کن، مردم ہرچی گوشاں بلی بگوشاں، بلکیں باندا روچ سرفراز اوں وش مہ بی کہ ما ایشنگ کتگاں، بلے منی ایمان، منی سرفراز ءَ گوں نزیکی گپے، منا گوں اے اپیل ءَ کن کہ بایدیں ما شنگ بکناں کہ سرفراز بایدیں گوشدارگ بہ بیت۔ ما کوشش کناں کہ ریڈیو بلوچستان سرفراز ءِ قصہ ءَ، سرفراز ءِ زبان ءَ کہ سرفراز بایدیں گوشدارگ بہ بیت، شنگ کنگ بہ بیت۔ بایدیں اے گپ اینچکا سر مہ بوتیناں، بلے اگاں بوتگاں، نوں ہرکس وتی ایمانداری ءِ ثبوت ءَ داں۔ منی ایمانداری ءِ ثبوت ہمیش انت کہ منا زندگی قصہانی توکا یاد انت، ما مردم شر و ہراب گندگیں ہر مردمے گوما زندگی گوازینتا۔ ما ہر مردمے گوما کہ زندگی گوازینتا، آہانی درگتا وتی ہیال و لیکہان دیما آرگ ءِ ذمہ دار اوں۔ منی کرا سرفراز محمدی قصہ، سرفراز محمدی زبانا انت۔ او آئی توکا زندگیں مردمانی ناما گیا زندگاں ترگاں تو آناں جستوں کت کنے۔ ما کوشش کناں کہ ریڈیو بلوچستان ءَ گھنٹہ، 2 گھنٹہ، 3 گھنٹہ توکا ایشی ءَ شنگ بکناں۔ سرفراز بایدیں گوشدارگ بہ بی۔ من شمئے منتوار۔ ہر جاگہ ءَ سلامت باتے بلوچی۔